السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش و وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی تی دعائانی توکا یاد بکنی۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمی منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ سوب شمی وش بات۔ سوبی 7 بجیں۔ مرچی مئے کرا کمیں اور بیتا دوشی۔ باز نہ، کمیں۔ مکران ءَ اور، اے ٹیم مکران ءَ بلوچستان نیمگا اور بی۔ مئے کرا سردی ءَ اور کنباں۔ ہلکا ہلکا بیتا۔ انی بھی جمبرے۔ بلکہ روچ ءَ بیت کن اورے بھئی۔ اے استاد بھی پجر ءَ پاد کئے۔ مرچی سردی کم ایں باز۔ تو گو ہما نبیگ ءِ حساب ایں۔ وشی موسم، زبردست موسم ایں۔ کے ہربل شیمپو۔ من لوٹاں کہ ایشی ریویو شمے گوما شیئر بکناں۔ سک باز شریں شیمپو اے، آرگینک شیمپو اے، کیمیکل ءَ چہ پاک ایں۔ من مارکیٹ شیمپو آں یوز کنگیں، کیمیکل والے آں، مید سک رچگ انچو کہ کچلاں۔ اے کیمیکل ءَ چہ صاف ایں، وتی لوگ ءِ دستی اڈ کتگیں شیمپو اے۔ سک باز شر، ایشی بینیفٹ سک باز آں۔ وقت ءَ چہ ساری یعنی کیمیکل والا شیمپو میداں اسپیت کنگا۔ اے شیمپو تو جنے 15 روچ ءَ ترا رزلٹ وت کبر کپی۔ میدانی گروتھ بھی شر بی۔ میدانی واسطہ سک بہترین شیمپو اے۔ من لوٹاں کہ شما بھی ہمے شیمپو ءَ یوز بکنی، چیا کہ اے شیمپو سک شر ایں۔ مارکیٹ ءِ کیمیکل والا شیمپو ءَ یل دیتے، اے مئے وتی بلوچانی دست ءِ اڈ کتگیں، کیمیکل ءَ چہ پاکیں جڑی بوٹیانی شیمپو ایں۔ اشانی وتی انسٹاگرام ءَ پیج استاں، اشی پیج انسٹاگرام ءَ بھی استیں، ادا فیس بک ءَ بھی استیں، کے ہربل شیمپو نام سرا۔ من ڈسکرپشن ءَ اشی لنک ءَ بھی دیاں۔ فیس بک ءَ بھی اشی پیج نامی کے ہربل شیمپو، اور انسٹا ءَ بھی اشی پیج نامی کے ہربل شیمپو۔ ہمودا چہ برے شما آن لائن اشی آرڈر بکنے، سک بازیں شریں شیمپو اے۔ اشی یوز کنگ ءِ طریقہ اشیں کہ اشی روچے یل دے، روچے سرا شیمپو بکن۔ شیمپو کنگا چہ ساری ءَ اشی شیک کن، یعنی جگڑینی کمی سرینی۔ سرا شیمپو بکن، 5 منٹ ءَ سرا داری، پدا آپاں گوں میداں صاف کن۔ بہترین شیمپو اے۔ اگر شما جنتی گڑا انشاءاللہ شما میدانی گروتھ بھی شر بی۔ کرزارو رواں چنا۔ کرزارو گوک پشت رستا۔ مروسانی گوکا کانٹے سرینی۔ اے گوکا زیادہ سردی کن، توکا کتگے پلے۔ اے ڈنے۔ اینی مچ گزا۔ اے بالی دی اسکول ءَ چہ نوکی اتکگا۔ اور نہ بیت مئے کرا۔ ہما دوشی کمے شانس بیتا۔ روچ ڈنے۔ روگی باغا۔ مولو۔ اریبہ و مریم ساری ءَ چہ ہمدا ءَ۔ والے روچ چنگے مرچی پدا اسحاق مزور گار۔ ہاں، یاد چنگا۔ ماک ختم کتنتے، ماک جائے لسڑے کشتگے۔ وتی میشانی واسطہ پسانی۔ ادے مگلا ایں۔ اے والیرو، اے والیرو شما دیتا ساری ءَ من شمارا وڈے رند پیش داشتا۔ مرچی پدا اسحاق ءَ مارا لوٹائینتا بیائے والیرو ءَ چنی۔ ہر روچی ما اتکیں، ما مزور اتکگ اتاں۔ مرچی شی مزور نے۔ مریم و اریبہ مارا چہ ساری اتکگاں۔ میں نے من پر کتگ ممشی آئے گی۔ گزینا مزور واسطہ نگن آرتا۔ اسکول چھٹی کتی انگا یونیفارم گرائنتی۔ مریم روگنی ٹلائیگا میڈیا۔ ملائکہ رائیلا ملایا ایمل منا سبایا گونی۔ مریم اریبہ انگا آدمی ملایا۔ شنی بار چو برزا مئے دست بھی نرسگنتے، مزور بزگ برے چون چننتے۔ گردن اوشینتگے۔ جالیانی سرایا برز شتگاں۔ انچو برز نی مئے دست کجا رسا؟ ملائکہ استادے بالڈی پادانی چیرا کتگی برزے گا لائنگی۔ ما رسگا نہیں نے۔ اریبہ گانا لگا۔ بے گانا یا کار نہ کن۔ مرے ما وتی بالڈی ءَ پاد چیرا کنگی، ما بھی بالڈی ءَ پاد چیرا کنی۔ آج ربی اتکا شروع چنگا۔ گردن اوشتگا مئے باگی کار وش نہیں۔ آجرا نرسگے برتا، یکدم برتا۔ چما چوٹ گو ملائنے آؤ۔ مئے بالڈی پر بیتا، آجرا داتا ورگنی میڑی ءَ۔ آنی مچے مریم وتی بالڈی ءَ برگیں۔ اریبہ ءَ مریم دم برتا، نشتہ دم کنگا، گانا ءَ اش کنگا۔ موبائل گانا ءَ کو چالو انتی۔ ہما گانا ءَ رائیلے سویل سیرے۔ اریبہ دلنگا ءَ گانا ءَ چہ نرو۔ یہ آجرا بالڈی سرا سرکا پنتا۔ مرے بالڈی ءَ کئے پر کنگی نی؟ چات کمے است مرچی کار کتا، چارا داتگے۔ ما والیرو سئے کٹا چت ماشاءاللہ۔ درکائی رہی میتگا۔ اسر بانگ بیت۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکی ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔